السلام علیکم، میں ہاں ملک سہیل بٹ تے تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل مزاحیہ منڈا۔ امید کرینداں سئیں سارے میکوں ݙیکھݨ والے میرے بھرا، میری بھیݨیں، جتنے وی پاکستان، غیر ملک، سارے میکوں ݙیہدے ہن سئیں، انہاں دا شکریہ ادا کریساں پہلے تاں سئیں۔ اور ݙوجھا ہک رات کمنٹ آیا پیا ہے میکوں میرے ولاگ تے کہ او آہدا ہئی بھائی کہ تساں، اے تہاکوں چیلنج ہے چھوٹا جیہا کہ تساں اردو وچ ولاگ پاؤ، تساں اردو وچ ولاگ کینی وے پیندے۔ لیکن میں اپݨی ماں ٻولی کوں پیارا کریندے ہوئے سئیں اوں بھرا کوں ریکویسٹ کریساں کہ میں اے چینل جیڑھا بݨائے صرف سرائیکی زبان the promotion واسطے بݨائے، پروموٹ کرݨ واسطے بݨائے سئیں۔ انشاءاللہ تہاکوں کݙاہیں ݙیسوں، اردو وچ وی ݙیساں ولاگ حالی، لیکن میں سرائیکی کوں پروموٹ کرݨ واسطے ہی ولاگنگ شروع کیتی ہے۔ اور انشاءاللہ اڄ دا ولاگ بڑا مزے دا تھیوݨ والا ہے، تساں ساݙی ویڈیو دے نال رہسو سئیں۔ اچھا ویور، میں ہݨ ناشتہ کر کے تے ہݨ نکلدا پیاں ہک ایسے پاسے سئیں، اڳاں ڄل کے تہاکوں ویڈیو اچ ݙکھینے ہیں سئیں، اور تساں ساݙی ویڈیو دے نال رہسو۔ جیڑھے لوگ ساݙے چینل تے نویں ہن سئیں، انہاں کوں ریکویسٹ ہے کہ او ساݙے چینل کوں سبسکرائب کرن سئیں، ساݙا ولاگ دوستاں اچ وی شیئر کرن سئیں۔ ولاگ مزے دے آندے پئن الحمدللہ۔ اگر تساں جیڑھلے بور تھیسو دیہات دے ولاگز توں میکوں ݙسائے، انشاءاللہ میں تہاکوں ول شہر دے ولاگز ݙیساں سئیں۔ اچھا ویور، میں ہݨ گھر اچوں آ ڳیا ہاں دیرے دے وچ، اور ہݨ میرے پیارے بھائی حسن بٹ صاحب آئے ٻیٹھن سئیں، انہاں کوں ملدے ہیں سئیں ونڄ کے، تھوڑا جیہا انتظار کرائے، ݙیکھو کیویں انہاں دا موڈ ہے سئیں۔ لڳدا تاں ہے میرے تے کاوڑے ٻیٹھن، ناراض ہن سئیں، ونڄ کے انہاں کوں پچھدے ہیں سئیں۔ حسن صاحب، ناراض تاں نہیں وے ٻیٹھے سئیں؟ اچھا اچھا، اے شادی دی تیاری ہے اڄ؟ اے ہن سئیں ساݙے پیارے بھائی حسن بٹ سئیں۔ اڳے وی سئیں ملاقات تہاݙی ہے انہاں نال سئیں۔ ملݨ واسطے آئے ٻیٹھن، گپ شپ لینے ہیں۔ اچھا، تے باقی نا، جتھ کے رزلٹ آندا پئے، جے سورج جتھ آندا پئے، ہݨ فار ایگزامپل اتھ میں تھیناں تاں میرے زیادہ کلیئر تھی ویسی۔ صحیح ہے۔ تساں اوں جا تے کیمرہ رکھا کرو جتھے کہ رزلٹ سورج اپݨے سامݨے ہووے۔ اپوزٹ سائیڈ تے ہووے۔ جی، مطلب فار ایگزامپل اپݨی ویڈیو بݨدی پئی، جتھے کیمرہ ہے نا، تے سورج ہوں سائیڈ تے رہوے۔ صحیح ہے۔ تے مطلب سورج the light اپݨے اُتے پہنچے نا، او کلیئر زیادہ او صاف آسی بالکل۔ ہاں، اے تھوڑا جیہا ہئی ویورز میکوں مسئلہ۔ تے باقی تھمبنیل دی ڳالھ رہ ڳئی، انشاءاللہ او جیڑھا لوگو ہے نا، ملک صاحب دا لوگو، او پروفیشنل بݨویسوں۔ صحیح ہے۔ تے او 3D تے او گھمسی تے VIP photo شوٹو خود ملک صاحب ویسے بݨوا۔ صحیح، صحیح۔ او میں آپ بݨواساں سئیں۔ ول اپلائی کیویں کرنے ویڈیو تے، او ول حسن بھائی دی تھوڑی جیہی ہیلپ دی ضرورت تھیسی انشاءاللہ۔ او کوئی مسئلہ ہی نہیں، او 2 منٹ لڳدے ہونے۔ صحیح ہے، صحیح ہے، صحیح۔ اچھا ویور، میں بہاولپور ونڄݨا ہئی کوئی گݙی دا کم کراوݨ، او پروگرام کینسل کیتے میں سئیں، تے ہݨ اڄ ویندا پیاں سئیں ملک نور محمد بٹ the ہے سئیں، ہک ڈیری the farm ہے سئیں، اتھے ڈیری کاؤز ہونی سئیں، او ونڄ کے اڄ تہاکوں ݙکھینے ہیں سئیں، بڑا بہترین سیٹ اپ بݨا ہوئے، سارا سیٹ اپ ونڄ کے تہاکوں ݙکھینے ہیں سئیں۔ ویورز، اے کچی وستی ہے، نالا سݙیندے سئیں، اوندے قریب توں اساں گزردے پئے ہیں۔ میں آکھیا اے وی میں آپدے دوستاں کوں، بھراواں کوں ݙکھاواں چا سئیں۔ اچھا ویور، فائنلی میں آ ڳیا سئیں النور ڈیری فارم تے سئیں۔ انہاں دے نمبر وی لکھے کھڑے ہن، کوئی مسئلہ مسائل تہاکوں ڈیری دے حوالے نال ہووے، تساں بالکل انہاں نال رجوع کر سڳدے وے، انہاں کوں پُچھ سڳدے وے سئیں۔ ڈاکٹر احمد رضا خان دا اور باقی وی دوست دا ہارن ݙیندے کھڑے ہیں سئیں، آ ویسن ہݨ۔ ویور، فائنلی میں ہݨ آ ڳیا اندر سئیں، اور ماشاءاللہ نور محمد بٹ صاحب دا آپدا سیٹ اپ ہے سئیں، چلر وی انہاں نے آپدا لایا ہویا سئیں، ہارن وغیرہ ݙتے سے، حالی تاں کوئی نہیں آیا سئیں۔ چلر دے وچ تہاکوں ݙودھ نظر آندا پیا ہوسی سئیں۔ الحمدللہ بہترین مشینری اور سارا سیٹ اپ بݨا ہویا انہاں دا آپدا سئیں۔ اور اڳاں ڄل کے تہاکوں ول انہاں دے کاؤز وغیرہ ݙکھینے، گائیں ݙکھینے، احمد بھائی وی میرے کٹھے ہن سئیں۔ ویور، ٹوٹل انہاں دا سیٹ اپ آپدا ہے، ساری مشینری، چھوٹا جیہا جنریٹر وی لڳا ہویا سئیں، جیلے لائٹ دا مسئلہ ہووے تاں ول جنریٹر کوں یوز کریندے ہن سئیں، سائیلیج دی مشین وی آپدی نے۔ ویور، تہاکوں اے میں ݙکھاواں انہاں دے برتن وغیرہ جنہاں اچ مطلب ہے کہ ݙودھ وغیرہ دی چوائی کریندے ہن۔ اے سائیلیج یا گھاہ وغیرہ واسطے سیٹ اپ لڳا ہویا، ڈائریکٹ ٹرالی لڳی ہوئی ہے، جتھوں ٹریکٹر نال ول توڑی وغیرہ چا ویندن، اڳاں جانوراں اچ پیندے ہن سئیں۔ اے انہاں دی ملکنگ مشینز لڳی ہوئی ہن سئیں۔ الحمدللہ بہترین سیٹ اپ بݨا ہویا انہاں دا سئیں۔ اے 1، 2، 3، 4، 5، 6، 7، اے مطلب اے ست ڳائیں ایٹ اے ٹائم اتھاں چوائی تھی سڳدی ہے۔ اور میں آ ڳیا ہݨ شیڈ دے تلے سئیں، جتھاں انہاں دے جانور وغیرہ ٻدھے ہوئے ہن سئیں۔ ڄل کے تہاکوں اے جانور ݙکھینے۔ گرمیاں دا انتظام، انہاں دے شاور وغیرہ لڳے ہوئے ہن سئیں، اور پاݨی فریش بالکل اے پیندن جانور۔ ݙیکھو ماشاءاللہ کتنے خوبصورت ہن سئیں۔ ایں ٹائم گھاہ کھاندے پئن، مناسب تے نہیں کہ انہاں کوں ڈسٹرب کرݨا۔ اچھا ویور، ملک نور محمد دے والد اتھاں کھڑے ہن سئیں، او ڳئے ودن کہیں پاسے کم کوں سئیں، انشاءاللہ انہاں نال وی تہاکوں فیوچر they وچ ملاقات کرویسوں۔ ویور چیک کرو کتنے خوبصورت جانور ہن سائیں، ماشاءاللہ سائیں، ٻہوں خوبصورت امپورٹڈ ڳائیں سائیں۔ اور اتھاں ساݙے علاقے دے وچ کم از کم وی 4 لکھ پلس ہک جانور ملدے، او وی چنڳا جیڑھا ہوسی۔ ماشاءاللہ ٻہوں خوبصورت سائیں۔ اچھا سائیں، اے نور محمد دے والد ودے ہن سائیں، میں انہاں کولوں پچھے کہ چاچا کتنے تہاݙے جانور ہن؟ انہاں نے میکوں ݙسایا ہے کہ تقریباً جانور، چھوٹے وݙے جانور 70 پلس ہن۔ تے ویور ساری ہوندی تے شوق دی ڳالھ ہے، انہاں دا اے ݙوجھا حوض بݨا ہویا جیڑھا پاݨی واسطے سائیں۔ ماما، ایندے وچ پاݨی ہوندے یا کوئی کھل چوکر لونے؟ اچھا، سادہ پاݨی ہوندے۔ ماشاءاللہ سائیں۔ اچھا، انہاں جانوراں دا ہکو مسئلہ ہوندے، گرمیاں دے وچ اے گرمی برداشت نہیں کر سڳدے۔ اوندے واسطے جتنا ہے کہ انہاں نے سیٹ اپ لایا ہوئے، ماشاءاللہ تہاکوں نظر آندا پئے، شاور وغیرہ لڳے ہوئے ہن سائیں، بہترین سائیں۔ اچھا ویور، میں مامے ہوراں کولوں پچھے بھئی ایندا ٹوٹل ݙدھ کتنا تھیندے، او ݙسیندے پئے ہن سائیں تقریباً 400 لیٹر پلس ہے پیا۔ ماشاءاللہ سائیں، خوبصورت جانور، ٻہوں وݙا شیڈ سائیں، ہوادار۔ گرمیاں دے پوائنٹ آف ویو نال اتھے دیہاتاں دے وچ ساݙے فیملی دے وچ تقریباً اے ہݨ پہلے تہاکوں ݙکھایا ہئی ڈاکٹر اکرم صاحب the form سائیں، اے ہݨ ملک نور محمد the form ہے سائیں۔ اچھا ویور، انکل ہوراں کولوں پچھے میں، او میکوں ݙسیندے پئے ہن کہ ہک ٹائم اساں گھا گھتینے، چارہ، سبز چارہ، اور ݙوجھے ٹائم انہاں دا ہوندے کوئی ونڈا یا چوکر، جو وی خوراک انہاں دی ریکمینڈ ڈاکٹر کریندے ہن۔ باقاعدہ میڈیسن، میڈیکیئر دا بڑا اتھاں خیال کیتا ویندے، انہاں جانور بڑے حساس جانور ہوندے نے۔ الحمدللہ سائیں، ضلع لودھراں دے وچ میرے خیال ہے ٹاپ 3 دے وچ ملک نور محمد the form ہے سائیں۔ بہت بہترین جانور، سوہݨے خوبصورت سائیں، ماشاءاللہ سائیں، ماشاءاللہ۔ ویور تساں چیک کیتے ہن جانور، سارے بڑے خوبصورت، صحت مند سائیں۔ انہاں دا میں پچھے چاچے ہوراں کولوں بھئی ڈاکٹر وغیرہ دا کیا انتظام ہوندے، ݙسیندے پئے ہن بھئی ڈاکٹر لاہوروں آندے ہوندے ہن سپیشل، انہاں دا کوئی مسئلہ مسائل ہووے تاں ہر منتھ او چکر لیندے ہن اور ڈسکس کر ویندے ہن سائیں۔ ݙیکھو کتنے خوبصورت صحت مند جانور۔ اچھا ویور، وݙے جانور تاں میکوں پسند ہوندے ہن، لیکن انہاں دے جیڑھے کیوٹ کیوٹ بچے ہوندے ہن نا، اے میکوں زیادہ اٹریکٹیو لڳدے ہن سائیں۔ ماشاءاللہ ݙیکھو کتنے خوبصورت پھالے نے۔ ساݙے علاقے دے وچ شوق توں علاوہ وی ملکنگ دے حوالے نال ٻہوں وݙا کاروبار ہے ویور، ٻہوں وݙا کاروبار اتھاں۔ ویور، ایں شے دا میں پچھے، ہک میرے کول بھائی آیا کھڑے، انہاں نے ݙسے کہ ایکوں بنکر سݙیندے، جیندے وچ جانور آرام کریندے ݙوپہریں کوں۔ اتھاں چارہ کھا کے تے ول گوبر اور جو وی انہاں دا را مٹیریل ہوندے، او اتھے کر کے تے ول پراں بنکر دے وچ۔ ݙیکھو نا، ریت وغیرہ سٹی ہوئی ہے، بڑا بہترین انتظام انہاں نے بݨایا ہوئے سائیں۔ انہاں دی ریسٹ واسطے، ݙوپہریں دی ریسٹ واسطے انہاں نے بڑا بہترین سیٹ اپ کیتا ہوئے۔ اچھا ویور، میں بھائی کوں پچھدا کھڑا ہاں بھئی، اے اتھاں اپݨے ضلع دے وچ کتنے جانور تھی، کتنے مطلب ہے ٹوٹل ایں قسم دے سیٹ اپ تھی ویسن؟ تے ݙسیندے پئے ہن ضلع لودھراں دے وچ 12، 15 قسم دے مطلب ایہو سویں فارم ہن وݙے، جتھاں اے ڈیری کاؤ دا سلسلہ ہے پیا سائیں۔ الحمدللہ بہترین سائیں، اے ساݙے واسطے اعزاز دی ڳالھ ہے۔ ساݙی برادری دے وچ اے ݙوجھا وݙا فارم ہے پیا اور ضلع لیول تے ہے الحمدللہ۔ اچھا ویور، تہاکوں زوم کر کے ݙکھاواں، او کچے پروں بݨدے پئن، دیواراں جیہاں ݙیندے پئن، او دیواراں صرف ہیں واسطے ݙیندے پئن کہ اتھے سائیلیج بݨا کے تے اتھاں شفٹ کر ݙیسن، رکھ ݙیسن سائیں۔ ݙیکھو زوم کر کے تہاکوں ݙکھاواں سائیں، اے سائیلیج دا انتظام، جگہ رکھݨ دی سائیں۔ ٹویلی ہے اتھے، ماشاءاللہ سائیں، اتھے ٹویلی لڳی ہوئی ہے، لیکن ایندے پاݨی دے انتظام واسطے، جانوراں کوں پاݨی پلاوݨ واسطے انہاں نے سپیشل کوئی پمپ وغیرہ لائے ہوئے ہن، جیڑھے انہاں کوں فریش پاݨی ݙیندے ہن اور انہاں دے شاور کوں سپلائی ݙیندے ہن، جیڑھے انہاں کوں، انہاں the temperature maintain رکھدے ہن۔ ویور، اے تہاکوں میں زوم کر کے ݙکھاواں سائیں، آسٹریلین کاؤز دا ٻہوں وݙا فارم، ماشاءاللہ سائیں، ماشاءاللہ، ٻہوں خوبصورت سائیں، جانور وی صحت مند سائیں، اور انہاں دی خوراک اے کھاندے کھڑے ہن۔ ݙیکھو، چیک کرو انہاں کوں، ماشاءاللہ سائیں، ماشاءاللہ، ٻہوں خوبصورت سائیں، ماشاءاللہ سائیں۔ صرف ایں جانور کوں صرف ایہو مسئلہ ہوندے، گرمی افورڈ نہیں کر سڳدے، اور باقی کوئی ایشو نہیں۔ اتھے ساݙے گرم علاقے صرف ہیں شے دا مسئلہ ہوندے۔ آؤ سائیں، کیا حال ہے؟ ایہو مسئلہ ہوندے صرف سائیں کہ اے صرف گرمی دا انہاں کوں بڑا ایشو ہوندے۔ باقی الحمدللہ ملکنگ دے پوائنٹ آف ویو نال وی ٻہوں زبردست جانور ہوندے ہن سائیں۔ مݨ پلس ڈیلی دا ہک جانور ݙیوݨ والے ہوندے ہن سائیں۔ محمد سجاد سائیں، ملک نور محمد وڈ they چھوٹے بھائی ہن سائیں۔ اے ودے ہن توڑی وغیرہ اور انہاں دے چارے دی کریندے تے ݙٹھے نے بھئی ملک صاحبان آئے ودے ہن ولاگنگ واسطے تے آ ڳئے نے بھائی ہوراں سائیں۔ انہاں نال گپ شپ تھئی، حال احوال کیتے سے، کجھ ٻئے مسائل وی چھوٹے چھوٹے جانوراں دے حوالے نال ہن، جیڑھے کہ تہاکوں انشاءاللہ کوئی ٻئے نویں اساں ویسوں کوئی فارم تے، اتھے ونڄ کے تہاکوں ڈسکس کریسوں۔ اچھا ویور، انہاں دا اے جیڑھا را مٹیریل پئے تہاکوں نظر آندا پئے پچھوں میرے بیک گراؤنڈ تے، اے وی یوز کریندے ہن سے، استعمال اچ گھن آندے ہن ایکوں وی۔ اور اے جیڑھے کوئی نواں چارہ کاشت کریندے ہن، اوں توں پہلے ایکوں سارے رقبے دے وچ کھنڈا چھوڑیندے ہن سئیں۔ ویور، اے سامݨے جیڑھا نظر آندا پئے، اے پمپ ہے پیا، اے مشین جتنے وی لڳیاں کھڑیاں ہن، اے ویکیوم کریندے ہن انہاں کوں، اور ہی پریشر نال ہی ملکنگ تھیندی ہے ساری۔ مشین دا تاں میکوں اتنا تجربہ کائنی، لیکن او بھائی ہوراں ݙسیندے پئے ہن بھئی ملکنگ دا جیڑھا ہے اوندے واسطے پمپ یوز تھیندے، پریشر پمپ ہوندے۔ اچھا ویور، ماشاءاللہ بہترین فارمنگ دا نظام ہے میرے بھائی نور محمد دا، اللہ تعالیٰ انہاں کوں ڈھیر ترقی ݙیوے سئیں۔ ہی کم وچ بہت پیارا سیٹ اپ بݨایا ہوئے نے۔ اور جیڑھی چیز تہاکوں ہݨ اساں ݙکھیندے پئے ہیں، اے فارمنگ دے پوائنٹ آف ویو نال ہک بہت زبردست اور نواں سسٹم ہے۔ ویور، را مٹیریل جیڑھا انہاں ڈیریاں دا ہوندے، اوندے واسطے انتظام بݨا ہوئے سئیں۔ اتھاؤں آسی جیڑھلے فرش وغیرہ دھوسن، ایں نالی دے تھرو سدھا ویسی پیا، اڳوں ہک چھوٹی جئی ٹینکی بݨی ہوئی ہے، اوندے اچ۔ بھائی نور محمد نے بہت پیارا سیٹ اپ کیتا ہوئے سئیں۔ ݙیکھو، را مٹیریل وی ضائع نہیں کریندے، ہک پمپ لڳا ہوئے سپیشل، او اتھے اے را مٹیریل آ ڳیا ہوندا سئیں۔ جیڑھلے پمپ چلیسن سئیں، ہی را مٹیریل دے وچوں پاݨی تھی کے تے اڳاں پہنچ ویسی جتھاں انہاں دی فصل وغیرہ ہے۔ ماشاءاللہ سئیں، اے ساݙے علاقے دا ٻہوں وݙا کم ہے سئیں، ٻہوں پیارا سیٹ اپ ہے۔ الحمدللہ سئیں، بھائی نور محمد کوں دعا کرو سئیں، مزید وی اللہ تعالیٰ ترقی ݙیوے اور ایں کم دا شوق ایکوں رہ ونڄے، کیونکہ ساݙے علاقے اچ زیادہ تر انحصار تاں ہی شے نال ہی ہے کہ مال ڈنگر مویشی اساں جٹ لوگاں دا اور سرائیکی لوگاں دی اے ہک شان ہے سئیں۔ الحمدللہ ویور، گپ شپ لڳ ڳئی ہے، بھائی نال سوال جواب وی کیتے ہیسے سئیں، اور انہاں دے حوالے نال کوئی کوسچن پچھݨا ہووے، میں تہاکوں پچھاں ولاگ دے وچ شروع وچ بھائی نور محمد the number وی ݙتے، تساں بے شک میݙے حوالے نال ہی تساں سوال جواب یا کوئی مسئلہ ہووے تاں بھائی نور محمد نال رابطہ کر گھنسو۔ ویسے تاں نور محمد دا سارا سیٹ اپ بہترین ہے، جیڑھا میکوں سیٹ اپ ذاتی طور تے پسند آیا سئیں، او اے ہی وے۔ اتھوں چارہ آ ویندے مشین دے وچ اور ہک تیلا وی ضائع تھیا بغیر ٹرالی دے وچ آ ویندے، ٹرالی دے اڳوں اڳوں ٹریکٹر لڳ ویندے سئیں اور ول او پڄ ویندے فارم دے وچ اور سارے مال کوں تقسیم کر چھوڑیندے۔ اور ٻئی ہک انفارمیشن تہاکوں ݙیواں چا، انہاں دا ملکنگ دا جیڑھا ریٹ وغیرہ وی جو وی انہاں دا کمپرومائز تھیا ہوئے یا جیڑھی او کمپنی ہے، او ہے سے اینگرو کمپنی، اینگرو ہے نا ماما؟ جی۔ اینگرو کمپنی ہے، اوکوں اے ملک سپلائی کریندن۔ شام کوں کمپنی دی گݙی آ ویندی، اتھوں آ کے ݙودھ وغیرہ جیڑھا انہاں کول کیلکولیٹ ہوندے، او چا ویندن سئیں۔ آؤ ویور، کھاندے وے تاں اے بھائی جان نے تکلف کیتے، حافظ صاحب نے سئیں، مامے نے۔ اچھا ویور، میں نور محمد دے فارم توں تھی کے تے ہݨ آندا پیاں آپدے گھر سئیں۔ تساں ݙٹھا ہوسی کہ کتنیاں پیاریاں ڳئیں، خوبصورت سئیں۔ اور ضلع تے میرے خیال ہے نمبرنگ اگر کروں تاں تریجھا وݙا فارم ہے سئیں نور محمد بٹ the سئیں۔ تے ہݨ کوئی مہمان ٻیٹھے ہن دیرے اچ، دیرے اچ ونڄ کے انہاں دا حال احوال انہاں نال کرینے ہیں سئیں۔ تساں ساݙی ویڈیو دے نال رہسو، ویڈیو امید کرینے تہاکوں پسند آسی سئیں۔ ویور، میں آ ڳیا ملک نور محمد دے فارم توں سئیں اپݨے دیرے دے وچ۔ ہک دوست آئے ٻیٹھے ہن سئیں، میں آکھیا تہاکوں وی انہاں نال ملواواں چا سئیں اڄ دے ولاگ وچ۔ ایندے نال تاں تعارف ہوسی سئیں، اے ساݙے موضع ٹبی وݙاں دے پاوے سئیں، ملک جگا وڈ۔ اچھا ویور، میں تہاکوں سویرے حسن وڈ نال ہی ملوائے سئیں۔ اوں توں بعد ول لودھراں دا تریجھا وݙا ڈیری فارم ہی تہاکوں ݙکھائے سئیں۔ اوں توں بعد میں دیرے چ آ ڳیا، میکوں مہمان پراݨے آئے ٻیٹھے ہن سئیں۔ انہاں نال گپاں شپاں لائیاں سے تے میں ول نائی کوں سݙ کے شیو وی کرائی ہے سئیں۔ شیو کراوݨ توں بعد بھائی شاہنواز نے آکھیا بھئی ہک چھوٹی جئی علاقے شادی ہے، اتھے حاضری لوا آواں سئیں۔ اتھوں حاضری لوا کے تے ہݨ میں کریندا پیا ولاگ دا اتھائیں اینڈ۔ اور امید کرینے تہاکوں ساݙا اڄ دا ولاگ اچھا لڳا ہوسی۔ اگر تاں ساݙا اڄ دا ولاگ اچھا لڳے، ساݙے چینل کوں سبسکرائب کرو، لائک کرو، کمنٹ کرو، دوستاں شیئر وی کرو سئیں۔ تے ٻہوں مہربانی، کل انشاءاللہ ملسوں نویں ولاگ نال۔ تب تک کے لیے اللہ حافظ۔